حبیب خدا عرش پر جانے والے وہ ایک آن میں جا کے پھر آنے والے وہ تفصیل سے سیر فرمانے والے معراج مصطفیٰ دا واقعہ کچھ بیان کیتا جا رہا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے معراج دا شرف پایا, اپنے رب دا دیدار کیتا, اللہ نال گفتگو کیتی, ہم کلامی دا شرف حاصل کیتا. اور ایدہ واقعہ قرآن چ سورہ بنی اسرائیل دے وچ بھی ہے, سورہ نجم دے وچ بھی ہے, حدیثاں چ بھی ہے, بخاری شریف چ بھی ہے, مسلم شریف چ بھی ہے. اور یاد رکھنا کہ معراج دا ایک جڑا حصہ ہے گا وہ ہے گا مکے تو بیت المقدس. جڑا اے معراج دا انکار کرے گا جدا بیان قرآن چ ہے تو وہ تو مسلمان نہیں رہے گا. اچھا بیت المقدس مسجد اقصا تو آسمانا دی سیر, ایدا جڑا انکار کرتا ہے وہ بھی گمراہ ہے گا. اچھا جڑا انکار کرتا ہے دیدار الہی دا تو وہ بھی خطا کرتا ہے. کہ تین معراجاں دا قرآن دے وچ بیان موجود ہے اور علماء نے بیان کیتا ہے. اچھا نبی پاک علیہ الصلوۃ والسلام رب دی بارگاہ چ حاضر ہوندے نے اور بیداری دے وچ جاگدیا سر دی اکھاں دے نال اپنے رب دا دیدار کردے. پردہ کوئی نہیں سی, کوئی حجاب نہیں سی, زمانہ نہیں سی, کوئی مکان نہیں سی, کوئی اور فرشتہ نہیں سی, کوئی اور انسان نہیں سی, بے واسطہ یعنی وچ کوئی بھی نہیں, ڈائریکٹ اپنے رب نال گلاں بھی کیتیاں اور دیدار بھی کیتا. سبحان اللہ سبحان اللہ. اللہ پاک نے اس موقع تے اپنے محبوب نو وحی کیتی, اوحا الی عبدہ ما اوحا, یعنی جو اللہ نے اپنے محبوب نو جو کچھ کیا, اے محبوب اور محب دا معاملہ ہے, سن نہیں پتا. بہت سارے علماء نے یہ کیا کہ اسی بیان نہیں کر سکتے, بہت سارے نے بیان بھی کیتے مختلف گلاں کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو رب نے اے ارشاد فرمایا. خیر اللہ پاک دا دیدار کرن دا شرف حاصل کرن دے بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم واپس ہوندے نے تے چھویں آسمان تے موسیٰ علیہ السلام ملدے نے. موسیٰ علیہ السلام جاندے بھی ملے سی, ان آندے بھی ملاقات ہوئی. اے صحیح مسلم شریف دی حدیث پاک ہے, اللہ پاک نے اپنے محبوب نو 50 نمازاں دا تحفہ عطا کیتا. موسیٰ علیہ السلام کول پہنچے تے موسیٰ علیہ السلام نے عرض کیتی, آقا اللہ نے تہاڈی امت تے کی فرض کیتا ہے؟ فرمایا 50 نمازاں. تے موسیٰ علیہ السلام نے عرض کیتی, آقا تے تسی واپس جاؤ اپنے رب دے کول اور درخواست کرو کہ اللہ نمازاں چ کمی کر دے, کٹ کر دے نمازاں, تہاڈی امت کولوں اے نہیں ہو سکے گا کیونکہ میں تجربہ کیتا بنی اسرائیل دا, انہوں نے ازما لیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے رب دی بارگاہ چ حاضر ہوئے اور عرض کیتی, یا ربی خفف علی امتی, یا رب میری امت تے تخفیف کر, یعنی نمازاں کٹ کر دے. اللہ پاک نے 5 کٹ کر دیتیاں, 50 تو 45 ہو گئیاں. پھر موسیٰ علیہ السلام کول پہنچدے نے, موسیٰ علیہ السلام نال پھر گل بات ہوندی ہے تے پھر جاندے نے میرے نبی رب دی بارگاہ دے وچ تے 5 پھر بار بار آنا جانا ہوندا ہے, ایتھے تک کہ وہ 50 دے بجائے 5 رہ جاندیاں نے. تے رب دی بارگاہ چ جدوں پھر حاضری ہوندی 5 ہر وار نمازاں معاف ہوندیاں نے تے 5 رہ جاندیاں نے. تے اللہ پاک ارشاد فرماندا ہے کہ اے محبوب, دن رات چ 5 نمازاں نے, ہر نماز دا 10 گنا ثواب ہے. اس طرح 50 نمازاں ہوئیں, نمازاں 5 نے, ثواب 50 دا ملے گا. جو نیکی دی نیت کرے گا, نہ کیتی تے نیکی دا ثواب ملے گا, اگر کر لیا تے 10 نیکیاں دا ثواب ملے گا. جڑا برائی دا ارادہ کرے گا تے برائی نہیں کیتی تے او دے نام اعمال چ برائی نہیں لکھی جائے گی, اور اگر انہیں برا کام کیتا تے ایک گناہ لکھیا جائے گا. اچھا پیارے نبی صلی اللہ علیہ وسلم ساڈے پیارے آقا موسیٰ علیہ السلام دے کول تشریف لے آئے, انہوں نے دسیا تے موسیٰ علیہ السلام نے پھر عرض کیتا کہ تسی پھر رب دی بارگاہ چ جاؤ اور نمازاں دی کمی دی گل کرو. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا, میں اپنے رب دے کول اینی وار گیا تے مینوں ہن
ਸ਼ਰਮ ਆਉਂਦੀ। ਅਸੀਂ ਸੋਚੀਏ ਕਿ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਕਈ ਹਜ਼ਾਰ ਸਾਲ ਹੋ ਗਏ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਪਰਦਾ ਕੀਤੇ, ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਤਸ਼ਰੀਫ ਲਿਜਾਣ ਦੇ ਬਾਅਦ ਮਦਦ ਕੀਤੀ ਨਹੀਂ ਕੀਤੀ, 50 ਦੀਆਂ 5 ਕਰਾ ਦਿੱਤੀਆਂ, ਠੀਕ ਹੈ। ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਤਸ਼ਰੀਫ ਲਿਜਾਣ ਦੇ ਬਾਅਦ ਵਲੀ ਵੀ ਮਦਦ ਕਰਦੇ ਨੇ, ਨਬੀ ਵੀ ਮਦਦ ਕਰਦੇ ਨੇ, ਮਦਦ ਹੋਈ ਨਹੀਂ ਹੋਈ ਇਹਨਾਂ ਦੇ ਸਦਕੇ ਨਾਲ, ਤਾਂ 50 ਦੀਆਂ 5 ਹੋ ਗਈਆਂ ਨੇ। ਅੱਛਾ, ਇੱਕ ਹੋਰ ਬੜੀ ਪਿਆਰੀ ਗੱਲ ਦੱਸਾਂ ਕਿ ਸ਼ਾਨ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ, ਬਾਰ ਬਾਰ ਰੱਬ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਜਾਂਦੇ ਨੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਕਸਰੇ ਦਨਾ ਤੱਕ ਕਿਸ ਕੀ ਰਸਾਈ, ਜਾਤੇ ਯੇ ਹੈ ਆਤੇ ਯੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਇਹ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਸ਼ਾਨ ਹੈ ਕਿ ਬਾਰ ਬਾਰ ਰੱਬ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਜਾਂਦੇ ਨੇ। ਇੱਕ ਹੋਰ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਵਾਲੀ ਗੱਲ ਮੁਫਤੀ ਅਹਿਮਦ ਯਾਰ ਖਾਨ ਨਈਮੀ ਨੇ ਲਿਖੀ ਕਿ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਬਾਰ ਬਾਰ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਆਕਾ ਤੁਸੀਂ ਜਾ ਕੇ ਰੱਬ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਕਮੀ ਦੀ ਗੱਲ ਕਰੋ। ਅੱਛਾ, ਬਾਰ ਬਾਰ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਨੂੰ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ, ਦੇਖੋ ਵਸੀਲੇ ਦੀ ਗੱਲ ਹੈ ਨਾ, ਡਾਇਰੈਕਟ ਤਾਂ ਅਰਜ਼ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਨਬੀ ਦੇ ਵਸੀਲੇ ਨਾਲ ਕੱਟ ਕਰਾਇਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਅਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀਆਂ ਦੀ ਬੜੀ ਸ਼ਾਨਾਂ ਨੇ, ਔਰ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਇਹ ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦੇ ਵੀ ਆਕਾ ਨੇ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਜ਼ੀਦ ਜੰਨਤ ਦੀ ਸੈਰ ਕੀਤੀ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਨੇ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਗਲੇ ਐਪੀਸੋਡ 'ਚ ਦੱਸਾਂਗਾ। ਸੱਲੂ ਅਲਲ ਹਬੀਬ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲਾ ਮੁਹੰਮਦ।